منی چوک بالغ نہیں 15 سالہ چے کستری کسانی بڑا چیا ایما زور روچگی بے فرمائنا ای سر روچگی واجب ہے اگر ان چوک اگر بالغ نہیں جنی چوکی بکنی یا مردین چوک اگر بالغ نہیں روچگی ای سر واجب نہیں روچگی کدی واجب بھی وحدی کے بالغ با بلے علماء فرمائنا تے مجھے اگر چوک کسانی دنگا بالغ نہیں بلے ای گنجائش ہا روچگی داشت کھا بائدے مات پت ای روچگی بے فرمائنا تے کہ روچگ بھی چیا تاکہ عادت بھی اگر کسانیا چے چوکا گنجائش ہا مثلا 10 سال نے 9 سال نے 11 سال آیا بل روچک بھی ماتو پت آیا روچگی بے فرمائنا بوشنتے روچک بدار چھ صحابہ کرام بیتن ہمیں ڈولا چوکش کسانیا ہوتی روچگی عادت داتگے چوکاں کی شدی بیتن ریتگے لیبو کو ہنچی چیز داتگے ہوتی چوکاں تاکہ شودا ہوتی بحال بکنا ورگا بحال بکنا اے ڈولا چوک وقتی کے بالغ بیتن گڑا آئی سارا آسان بیتن روچگی دارک لیکن آ چوک کسانیا بہ روچک نبی وحدی کے بالغ بیتن آئی سارا روچگی گران بیتن اور روچگی بلکہ داشت نکا یا کہ مداری بلے اگر مات پیت کسانیا چ عادت بھی دیاں چوکا روچگی گڑا روچگی ای سرا آسان بھی ہاں اگر چوک کسان سک اور روچگی بلکہ آیا دگے نقصان ہی دا ان ادمائی روچک بھی بلے اگر گنجائش ہستے ان چو کسان نہیں روچگی ہوتی داشت کا بائدے چوکا ما بسکارینو عادت بھی دیاں روچگی